حاجی صاحب بہت نیک آدمی سن، بہت اچھے بندے سن۔ اساں درس دینے ہونے سن بھئی کسے زواری نال، جوانی چوانی نال جھگڑا نہیں کرنا۔ انہاں نی یاداں ہین ساڑے نال۔ بالکل۔ جدھر جینے آں۔ بالکل۔ گڈی پھر تیار ہو گئی ہے، او نہیں لبھنے۔ بے شک، بے شک۔ اساں تے جدھر گڈی تکی، اساں او جی کوئی۔ ہائے ہائے۔ اللہ نے حوالے ہو گئے، اللہ تعالیٰ انہاں کی محفوظ کرے۔ آمین۔ تاکہ جڑے جینے ن، انہاں کی کوئی کسا کم نی غلطی کوتاہی ہوئی ساڑے طرفوں، فی سبیل اللہ معاف کرے۔ تے اس گڈی نال ساڑی جان ہے، پچھان ہے، اس علاقے نال ساڑی جان پچھان ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تے ویورز، تساں تکنے پے ہو ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگ قاسم عرفان نے نال۔ تے ویورز، اج نا جڑا ولاگ ہے، او بہت سپیشل ولاگ ہے۔ اج نے ولاگ وچ ماڑے نال ایک ایسی شخصیت موجود ہن، کیا تعارف کراں انہاں نا، کیونکہ انہاں نا ناں ہی جڑا ہے، او تعارف ہے۔ کسا وی فیلڈ وچ رہی کے اتنی محنت نال، ایمانداری نال، لگن نال کم کرو تساں، تاں تساں نا ایسا ناں بنا کہ ساری زندگی جڑا تساں نا ناں لوک یاد رکھن۔ بالکل ہے جناب، میں ہن زیادہ تساں کی انتظار نہ کروانا۔ جناب، اج نے ماڑے گیسٹ ہن جناب چوہدری محمد شریف صاحب۔ تے جڑا نا چوہدری محمد شریف نے ناں تو شاید جڑا گھٹ بندے جاننے ہون۔ بالکل جناب، استاد ٹیڈی۔ اے JK 6861۔ بالکل جناب، تساں تکی کا گڈی پچھانی گئے ہوسو، جیڑی کس ٹرانسپورٹ، اے میرپور نا ایک برانڈ ہے ویورز۔ تے 50 تو 60 سال جڑا میرپور نیاں سڑکاں پر اے گڈی چلی ہے۔ تے چوہدری مروت صاحب ہن جڑے کاکا ٹاؤن والے، انہاں اے ٹرانسپورٹ کمپنی شروع کیتی سی۔ تے اس کی جڑا استاد ہوراں چلانے رہے جناب چوہدری محمد شریف، استاد ٹیڈی نے ناں تو مشہور ہن۔ تے ویورز، انہاں ترے نسلاں جڑا وا اے گڈی چلائی ہے۔ تے پھر مڑی کا 2010 وچ اے گڈی سیل کری چھوڑی سی، لیکن پھر 2024 وچ انہاں نے بیٹے جڑے چوہدری ریاست صاحب، او UK تو آئے تے انہاں اس بسا کی جڑا وا ایک نویں انداز وچ تیار کروایا تے دوبارہ تو جڑا وا جیڑی کس اج پھر سڑکاں پر موجود ہے ویورز۔ ویورز، اج نا جڑا ولاگ ہے، او جیڑی کس ٹرانسپورٹ نے جڑے چلانے آلے ڈرائیور سن، جنہاں ترے نسلاں اے گڈی چلائی ہے، تے انہاں نی زبانی اج اے تریاں نسلاں نا جڑا سفر ہے، او سننے آں، تے تساں کی وی سنانے آں۔ امید ہے کہ تساں کی اے ولاگ پسند اچھسی، تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کیا حال ہے؟ ٹھیک ہو ساں؟ اللہ پاک نا کرم ہے، دعا۔ کہ استاد ٹیڈی تساں نا ناں کس طرح پیا؟ پہلا سوال جڑا ہے، او تے پھر اگے جڑا باقی گل۔ اس لے اس کمے جلے پے ساں تے اس لے بالکل نکے جے ساں، تے لوکی جی عمر سی تے ٹیڈی، ٹیڈی ناں پئی گیا۔ شریف ناں پر کوئی یاد ہی نہیں سی۔ تے ٹیڈی ناں پر ہی مشہور ہاں۔ تے اس بس نی، جیڑی کس نی نال ساڑی جان پچھان ہے، اس علاقے نال ساڑی جان پچھان، انہاں بندیاں نال، جیڑی کس نے طفیل، بچہ بچہ جاننا، بڈھے تو بڈھا جاننا، استاد ٹیڈی۔ شریف ناں پر لوک دنیا بہت گھٹ جاننی۔ جی تاں ویورز، جس طرح ذکر کیتا ہوا ہے استاد نا جڑا جیڑی کس بس نا، تاں ہن باقی گلاں جڑیاں نا، او بساں نے اندر ہی جائی کے کرنے آں۔ جی ویورز، جناب استاد ہور جڑا اپنی سیٹا پر بہی گئے، پھر تساں نیاں اوہے یاداں پرانیاں تازہ ہوئیاں، اس نے بارے چ کیا آخنے ہو؟ اس نے بارے بس یاداں انہاں بندیاں نال، عوام نال یاداں۔ صحیح ہے۔ اس گڈی نال ساڑی پچھان ہے۔ بے شک۔ اس گڈی نال ذریعے دنیا جاننی ہے۔ بالکل ہی گل۔ ہر بندہ جاننا، نکے تو لے کے بڑے تک سارا بندے، استاد ٹیڈی جیڑی کس۔ اسے طرح۔ اتنا مالکاں کی نہیں جیڑی کس نی پچھان جتنی ساڑی پچھان ہے۔ بے شک، بے شک۔ جنہاں کو تیار کیتا، پیسہ لایا، سارا کچھ۔ بالکل۔ لوک اتنا نہیں یاد کرنے، استاد ٹیڈی نی بس آ۔ بالکل ہی گل۔ بہوں سال ماشاءاللہ تساں اس فیلڈ چ رہے ہو، تساں گڈی چلانے رہے ہو، بے شمار جڑا نا تساں نی لائف وچ اس طرح نے زندگی چ گزرے ہوسن واقعے، تے کوئی ایہا جا واقعہ جڑا تساں کی اج وی یاد ہوئے؟ کئی واقعہ نے بھائی، بہت سارے واقعہ نے، کیا یاد کراں۔ کئی دفعہ اس گڈی نا ٹائر نکل گیا اگلا۔ ٹھیک ہے۔ تے جناب عالی گڈی سڑکا پر، اللہ پاک نے تے خصوصی کرم رہیا، گڈی سڑکوں ذرا بھی نہیں ہلی۔ ماشاءاللہ۔ اس کا پورا حصہ نکل گیا۔ ماشاءاللہ۔ تے گڈی اس ڈیم پر چڑھ گئی۔ پھر بھی اللہ تعالیٰ کوئی بچ بچا حصہ پچھاں تے اساں سدھے تیر نکلتے ہیں۔ ماشاءاللہ۔ اللہ سوہنے خصوصی کرم کیتا، کئی دفعہ یہ واقعہ یہ جو ہوئے نا، دو دفعہ ویل نکل گیا، اگلا ویل۔ گڈی سامنے بڑی اچکو ہوئی۔ تے اے جڑا نا تساں نی گڈی بڑی مشہور ہونی سی، اس نے نال کوئی بھی گڈی آلا جڑا ڈرنا نا، گڈی نہیں سی نال جوڑنا ہونا۔ نہ، گڈی جوڑنا ہی کوئی نہیں سی تے جے جوڑا بھی تے وہ بس اسی جیاں نچھاں کرائی نہ سی کہ وہ دوبارہ جڑا وہ پھر نال نہیں سی، دوبارہ نال نہیں سی۔ نال نہیں سی اچھنا۔ تے کئی واقعے ہوئے اس طرح۔ ٹھیک، چار چکر تساں لانے سو؟ چار، اٹھ چکر۔ اٹھ چکر لا۔ چار دفعہ جانے ساں، چار دفعہ آنے ساں۔ اسلام گڑھ، میرپور اسلام گڑھ جانے سو؟ میرپور۔ اسلام گڑھ تو پھر میرپور اچھنے سو؟ میرپور۔ 1 روپیہ کرایہ ہونا سی کالوگڑھ میرپور۔ اللہ اکبر۔ 1 روپیہ دیہاڑا اساں دینا ہونا سی۔ اللہ اکبر۔ ہاں۔ کیا زمانہ سی ویسے جڑا۔ اس روپیے نے گوشتاں نال روٹی کھائی نو رج گیا۔ ماشاءاللہ۔ 1 روپیہ دیہاڑ دینا ہونا سن۔ ماشاءاللہ۔ جڑا کلینٹری کیتی ہے۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ ڈرائیوری نے میرا 90 روپے تنخواہ سی۔ واہ جی واہ۔ تے پھر جڑا وے اے جلے تساں مثلاً اے تاں تساں نا سٹارٹنگ پیریڈ سی نا، مطلب کہ جلے تساں سٹارٹ کیتا، تساں دسنے ہو کہ اتنی اس لے مکی لبنا ہونا سی، لیکن جلے تساں چھوڑیا ہوئے تاں اس لے کتھے تکر گئے ہو؟ کوئی یاد وچ اچھنا ہوئے؟ ہاں، مثلاً کہ اس لے 3000 روپیہ۔ 3000 روپیہ؟ 3000 روپیہ۔ تے باقی اس نے کوئی ہونا سی، تساں کمیشن وغیرہ بھی دینے؟ روٹی کھائی ہو بس۔ بس۔ کمیشن کوئی نہیں، کمیشن کوئی نہیں۔ ٹھیک ہے۔ روٹی کھائی ہو۔ ٹھیک ہے۔ ہاں، تے ہور گل کوئی نہیں۔ روٹی کھاؤ، جیڑا مرضی چیز کھاؤ، گوشت کھاؤ، او تساں نی اپنی مرضی ہے۔ صحیح ہے۔ تے 3000 روپے مہینہ۔ تساں جڑا وا اج ماشاءاللہ تساں دوبارہ اس جگہ چ بیٹھے ہو، جڑے چوہدری مروت صاحب ہن، انہاں نے بیٹے ہیں، جڑا اے دوبارہ انہاں نی یاد چ گڈی تیار کروائی ہے۔ تے تساں جڑا وا اج اتنے عرصے بعد اگر چوہدری مروت صاحب واسطے کوئی لفظ آکھنا چاہو، جے کوئی۔ مروت حاجی صاحب بہت نیک آدمی سن، بہت اچھے بندے سن۔ اساں درس دینے ہونے سن بھئی کسے سواری نال جوانی چوانی نال جھگڑا نہیں کرنا، کسے کی منہ نہیں لانا، کوئی گھٹ آندا گھٹ ہی سہی، جیبے پائی نو چپ کر۔ کسے سواری کی تنگ نہیں کرنا، کسے بندے کی تنگ نہیں کرنا۔ سواری اولے پیسے گھٹ ہونے سن لوکاں کول، ملازماں کول۔ صحیح ہے۔ تے او اساں آخنے سن بھئی ملازم کسے کی تنگ نہیں کرنا۔ ماشاءاللہ۔ مطلب نہیں کریا کسے کول۔ ماشاءاللہ۔ تے کوئی بات نہیں، چپ کر کے اسی بندے دے سامنے ذلیل نہیں کرنا۔ بہت اچھا۔ تے کرایہ چپ کر کے لے لینا، جیڑا کچھ ہے ٹھیک ہے۔ ہدایت دینے ہن اساں کی کوئی سواری کسے نال چنگی ماڑی نہیں کرنی۔ ماشاءاللہ۔ تے اللہ انہاں کی جنتاں چ گھر کرے، بہت چنگا وقت گزر گیا ساڑا انہاں نال۔ آمین۔ او اللہ نے حوالے ہو گئے، نیک جگہ ہی لگے گئے، نہ سمجھ لگے جانا بلکہ۔ بس ایک اساں انہاں نی یاداں ہن ساڑے نال۔ بالکل۔ جدھر جینے آں۔ بالکل۔ گڈی پھر تیار ہو گئی ہے، او نہیں لبنے۔ بے شک، بے شک۔ اساں تے جدھر گڈی تکی اساں او جی کوئی۔ ہائے ہائے۔ ظاہر ہے اتنے سالاں نا جڑا ایک زندگی سو۔ 73 نے آخر اے گڈی بنائی جاندی سی۔ ماشاءاللہ۔ اولا ماڑے 1 لاکھ دا کچھ نہیں بنتی سی۔ ماشاءاللہ۔ 73 وچ۔ ٹھیک۔ تے 74 وچ اساں ملتان گئے ہاں، کوٹ مٹھن دربار جھنگ وچ۔ ٹھیک۔ 75 چ مڑے ہاں۔ چوہدری آپو ڈرائیوری کرنا ہونا سی، میں کلینٹری کرنا ہونا سی۔ اتنا عرصہ ادھر ہی رہے ہو پھر؟ اتنا تو ادھر رہنے، ترے چار دیہاڑے سن، 75 لگنے۔ اچھا، اچھا، اچھا۔ آخر پر گئے ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ تے اتھے دو دیہاڑے برات رکھی۔ ٹھیک۔ تے 75 نی پہلی تاریخ اتھوں مڑ گیا۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ واہ جی واہ۔ بولے میں کلینٹری کرنا ہونا سی۔ ٹھیک ہے، تو چوہدری صاحب آپو گڈی چلانے ہونے سن؟ اچھا، اچھا، چوہدری صاحب آپو ڈرائیوری بھی کرنے رہے؟ ہاں، ڈرائیوری کرنا۔ میرا جی انہاں نال بہت سوہنا، انہاں اپنا بیٹا کر کے بھی رکھی رکھیا۔ تے بیٹے تو یاد آیا کہ تساں نے بیٹے نے جڑے، چوہدری یعقوب، جڑا او بھی تساں نال رہے نے اس گڈی پر؟ او بھی کافی عرصہ رہیا ہمارے نال۔ تساں نال رہے نے۔ کتنا عرصہ ہوئی گیا جڑا اے تساں کی ہن چھوڑے آ گڈی؟ چھوڑے بھی تقریباً 10، 12 سال۔ 10، 12 سال ہوئے نے۔ تے اس تو پہلے جڑا سی او کتنے سالاں تساں سٹارٹ کیتا سی، کچھ اگر دسنا چاہو تاں؟ میں 66، 67 وچ۔ 1967 وچ؟ جا۔ ٹھیک ہے۔ کلینٹری کری ہے، 9 سال کلینٹری کیتی ہے۔ اچھا۔ اس تو بعد 76 چ میں ڈرائیور بنتا، لائسنس بنائی ہے۔ ٹھیک ہے۔ 76 تو بعد لائسنس بنا کے پھر چلانا پیا۔ ٹھیک ہے۔ انہاں کول میں ترے پشتاں کم کیتا۔ ماشاءاللہ۔ جیڑی کا ٹرانسپورٹ۔ 1 روپیہ دیہاڑی نہ دینا۔ ٹھیک ہے۔ حاجی مروت صاحب ہن جڑے؟ نہ، حاجی ابراہیم صاحب انہاں نے والد، تو مروت نے والد صاحب۔ اچھا، حاجی مروت صاحب نے والد صاحب۔ ہاں۔ اس دور تو تساں سٹارٹ کیتا سی اے؟ اس دور تو سٹارٹ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ پھر حاجی صاحب نال رہیا، پھر کوئی مروت نال رہیا، پھر اپنا مڑیاں نال رہیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ترے پشتاں میں انہاں نال کم کیتا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تساں نا اے یا ایک نا ایک ایسی ملازم ٹائم جڑے لوگ سن نا، مطلب کوئی ڈاکٹر سی، بینکر سی یا کچھ، تے اتنا عرصہ مثلاً ایہا جے بندیاں نال چلنا، تے تساں کی کیا جا او سارا جڑا ایک یاد اچھنا او زمانہ، تے تساں کی کیا محسوس ہونا یا کیا سوچنے ہو؟ ملازم جتنے بھی ہن، بہت ساڑے نال جان آون سی، تے ملازم سارے بہت اچھے ملازم سن۔ کوئی کمی پیشی ہوئے، ساڑی ملازم بہت ساتھ دینے سن۔ کوئی لڑائی ملائی ہوئے تاں وی ملازم نال، کوئی اس قسم نا مسئلہ ہوئے تاں وی ملازم نال۔ او آخنے سن گڈی ذاتی ساڑی اپنی ہے۔ ماشاءاللہ۔ کوئی بندہ جھگڑا کرے تاں وی بندے لئی تے گلے پئی جانے ہن سن۔ تساں کون ہونے ہو تے ملازم ساڑا بہت، ملازماں نا بہت تعاون رہیا۔ بہت تعاون رہیا۔ ملازم بہت اچھے رہے ساڑے نال۔ ماشاءاللہ۔ ملازم ساڑی بہت عزت قدر کرنے سن، اج تک کرنے جیڑے جینے ہن۔ ماشاءاللہ۔ اج تک کرنے ہن، جتھا جان ملنے ہن، سوہنے طریقے نال۔ استاد ٹیڈی، گڈی نی پچھان تے ساڑی پچھان۔ تساں نی پچھان، بے شک۔ یا اے اس سوہنے رب نی مہربانی نال اس علاقے نال ساڑی بہت جان پچھان ہے۔ اس گڈی نال طفیل بہت پچھان ہے۔ بالکل ہی گل۔ اس گڈی نال اساں کی یاداں سارا کچھ ہے۔ ظاہر ہے جس لے اک جیڑی کس نا ناں اچھنا نا، تاں اتھا اس لے پھر نال جیڑا استاد ٹیڈی نا ناں وی اچھنا۔ جی، جی۔ تاں جس لے استاد ٹیڈی کی لوک آنے تاں پھر نال ہی جیڑی کس نا وی ناں لینے۔ جی، جی، ہاں۔ اور بہت زیادہ لوک ہن جیڑے اس نے اپر ماشاءاللہ سفر کری کے اج جیڑا میں تساں کی بڑے بڑے افسر لگے ہیں جی۔ کتنے بندے جیڑے تساں کی باہروں وی تکن لگے ہیں، تساں کی انگلینڈ چوں تکن لگے ہیں، امریکہ چوں تکن، کاکڑا ٹاؤن ہوئی گیا، پوٹھا بینسی، پوٹھا بینسی۔ اس تو بعد اسلام گڑھ، بلجورا، بنگڑیلا، اے سارے لوک زیادہ ہی اوورسیز ہیں، باہر نے ملکاں چ۔ سب۔ ٹھیک ہے۔ اتنے یاد کرنے جی جنا شمار ہی نہیں۔ تے اس تو بعد اتھے انگلینڈ جا کے بھی ساڑی یاد ہے انہاں کی بھی یار۔ تے ماشاءاللہ۔ سارا تے کچھ۔ جیڑے اتھے ون جیڑے او تاں ماشاءاللہ کئی بڑی بڑیاں پوسٹاں پر، چوہدری منشی صاحب، اللہ مغفرت کرا انہاں نی، چوہدری منشی صاحب پرائی لے۔ ایس پی ریٹائر ہوئے۔ ایس پی ریٹائرڈ ہوئے جیڑے چوہدری منشی صاحب۔ جی، جی، ہاں، او بڑا یاد کرنے ہونے سن، آنے سن کہ میں اس بسا پر سفر کیتا۔ جی، جی، ہاں۔ او کئی دفعہ تھانے لے جائی آنے ہونے سن، یرا، اس بندے نا خاص خیال رکھیا، اس بندے نا سٹوڈنٹ جا کے اساں پڑھے ہاں۔ ماشاءاللہ۔ کئی دفعہ کوئی تھانے کم ہویا بھی ہے نا۔ ماشاءاللہ۔ تے انہاں نال جائی تے تھانیدار گیا آنے ہونے سن، یرا، اس بندے نا خاص خیال رکھیا، اس بندے پر نال بہی تے اج تھانیدار لگے ہیں، اج ایس پی بنتے ہیں۔ واہ، واہ۔ تے اے پرانے بندے نیاں بہت یاداں سن۔ بہت۔ اساں نی بہت قدر کرنا سی۔ ماشاءاللہ۔ جتنا ہی ملازم طبقہ، سپرنٹنڈنٹ ہویا، بینک منیجر ہوئے، سرکاری ملازم طبقہ ہوئے، پولیس والے ہوئے، دوا تریا سارے، کدے چلان ہویا بھیا، اساں بھگتیا ہی نہیں، پر ہونا ہی نہیں سی۔ ہویا تاں اساں بھگتیا ہی نہیں۔ ماشاءاللہ۔ ملازم کاغذ موڑی ہونے اس۔ ماشاءاللہ۔ ظاہر ہے تساں نال، ظاہر ہے کہ سفر کرنے سن ڈیلی، تے ظاہر ہے او اتنا تے انہاں نا احساس بننا سی نا۔ جی، جی۔ اچھا، ہن اے ہے کہ ولاگ اینڈ کرساں۔ بہت ساریاں تساں نال ماشاءاللہ یاداں جیڑیاں پرانیاں اساں ریپیٹ کیتیاں نے، تے تساں کی بہت زیادہ ماضی چ کھڑیا ہوا ہے، ویسے کتھے 73 تے 75 سن وچ، ٹھیک ہے۔ تے ہن جیڑا نا، آخر وچ اگر کوئی جیڑے بندے تساں نال سفر کرنے رہے نے یا تساں نے جیڑے مالک سن یا کچھ بھی ہے، کسی کوئی پیغام دینا چاہو تساں اپنی طرف؟ پیغام یہ ہے جی، جنہاں نال چنگے رہے او چنگے نا، اللہ انہاں کی خوش رکھے، کئی اللہ نے حوالے ہو گئے نا، کئی اللہ نے حوالے ہو گئے نا، اللہ تعالیٰ انہاں کی محفوظ کرے۔ آمین۔ تے کئی جیڑے جینے ن، انہاں کی کوئی کسا کم نی غلطی کوتاہی ہوئی ساڑے طرفوں، فی سبیل اللہ معاف کرے، اساں دعاواں یاد رکھے۔ آمین۔ ساڑے واسطے دعا اسپیشل کرا کرو، اساں تساں واسطے دعا کرا کرساں۔ ماشاءاللہ۔ اللہ تعالیٰ قائم دائم رکھے، جدھر مسئلہ تے اس گڈی نال ساڑی جان ہے، پچھان ہے، اس علاقے نال ساڑی جان پچھان ہے۔ اے بینسی نا علاقہ ساڑے واسطے بہت ایک نعمت ہے۔ اساں خدرے نا کوئی ساں، انہاں بڑی ساڑی ویلکم کیتی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی تاں ویورز، امید کرنا کہ تساں کی اج نا ولاگ جیڑا او پسند آیا ہوسی، ٹھیک ہے؟ تاں پلیز جیڑا نا ویڈیو کی لائک کر چھوڑو، تاں ماڑے چینل کی بھی سبسکرائب کر چھوڑو۔ تاں تساں نا بہت بہت شکریہ کہ تساں اتنا ٹائم دتا، ٹھیک ہے؟ تے ایک پرانیاں جیڑا ماضی نیاں یا یاد اچھنی ہے نا، تے اس لے واقعی بندہ آبدیدہ ہوئی جانا۔ دو ترے واری میں محسوس کیتا ہے کہ آبدیدہ ہوئی گئے نے، کیونکہ او جیڑا ٹائم سی او بہت اچھا سی۔ اج نے دور توں او ٹائم جیڑا ہزار گنا اچھا سی۔ تے اللہ تعالیٰ تساں کی اپنے حفظ و امان وچ رکھے، تساں کی اللہ تعالیٰ صحت دوے۔ تے انشاءاللہ زندگی رہی تاں پھر ملاقات ہوسی۔ بہت شکریہ، دعاواں چ یاد رکھیو تساں وی۔ تے اللہ نے حوالے ویورز، انشاءاللہ نیکسٹ ولاگ ملاقات ہوسی۔